ما تجي عندي كار. يا رسول الله يا حبيب الله شریکان نے تے شریک چنگے نہیں ہوندے بولو تے صحیح یار تو لمبا شریک چنگے نہیں ہوندے لالے ہو کہیں کو جو پتہ لکسی وسیم عباس قاضی نعت پڑھدا پے تے مومن چپ ان کو چنگی گل ہے میرے نال پڑھو تاکہ پتہ لگے حضور دی آمد دا مہینہ ہے میں پیا پڑھدا یا رسول اللہ ربیع الاول دے مہینے چ نبی پاک دی عزت چ نعت بڑی ضروری ہے تسا لفٹ نہیں کروائی تسا لفٹ نہیں کروائی سرکار قیامت مرحبا ترا جھوم کے بولو ویری گڈ ترا پچھلے بولو مرحبا ترا پچھلے بولو مرحبا ترا اگلے بولو مرحبا تو نعرہ حیدری اللہ تواڈی زندگی کرے میں پیا پڑھدا جیڑے جیڑے ذکر چ آئے ہوئے نے جیڑے جیڑے ذکر چ آئے ہوئے نے سارے میری سین دے بلائے ہوئے سر جی سارے والا حیدری جیڑے جیڑے ذکر چ آئے شابات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله او يا رسول الله يا حبيب الله سرکار قیامت سرکار قیامت دلدار قیامت مکی قیامت
اوكي اوكي.